بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا و ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توارا دلگوش ءِ، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہر داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے پینل آپریٹر خالد سہیل بلوچ و مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت و ہمے رنگ و ہمے داب ءَ مئے مزنیں شنگکاری بزاں ہائی پاور ٹرانسمیشن ءَ، اودا ہائی پاور ٹرانسمیٹر ءَ کہ نندوک انت و مئے آواز ءَ ٹرانسمیشن کنگ ءَ انت، بزاں شنگ و تالان کنوک انت پذیر کریم نودزی و اودا ڈپٹی کنٹرولر ابرار حسین دورازئی ءُ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ یک بنگپ و سرحالے سرا گپ گال کنیں، کسانکیں سبق آموزیں کسہ ہم شمئے گوشانی ندر کنیں۔ بلے مئے بندات ءَ سوال باز اہمیں سوالے اور باز جوانیں سوالے۔ نوں ما چاراں کہ مئے سوال ءِ راستیں پسہ کے پٹیت و کے پولیت و مئے سرا راہی کنت۔ سوال چو اے رنگا انت کہ یک رومالے، آئی ءِ چار کونا، دو کونا کٹ بکن، بچیت چنت؟ جست ءِ راستیں پسہ مارا پکار کہ یک رومالے، آئی ءِ چار کونا، چار کونا ءِ توکا دو ترا کٹ کنگی، بچیت چنت؟ اے راستیں پسہ منا ما بگوشیں کہ مروچی دسمبر ءِ ماہ ءِ 8 تاریخ انت، 2021 ءِ سال انت و روچ مروچی چارشنبے ئیگ انت۔ مڑاہداراں، گوشنت کہ یک رندے حضرت مولانا جلال الدین رومی ءِ کرا آئی ءِ مرید اتک، گڑا مولانا رومی ءَ چرآئی ءَ جست کت کہ چون گوزگا ایں زندگی؟ آئی ءَ گوشت کہ برسیت اللہ ءِ شگرا گریں، اگاں نہ رسیت تہ گڑا صبر کنیں۔ تہ واجہ ءَ گوشت کہ چوش وا بغداد ءِ کچک ہم کناں۔ تہ مرید ءَ جست کت کہ واجہ گڑا شمئے زندگی چون گوزگا ایں؟ گڑا واجہ مولانا رومی ءَ باز جوانیں وڑے ءَ گوشت کہ برسیت صدقہ کنیں، اگاں نہ رسیت تہ شگر گریں۔ ہمے وڑا گوشنت کہ یک فقیرے شت یک است و ازگاریں مردمے کہ بزاں کہ سیٹھے ءِ کرا شت، جستے کت کہ واجہ، اگاں من تئی لوگ ءِ دروازگ ءِ دپ ءَ بہ میراں تو چون کنے؟ امیریں سیٹھ ءَ گوشت کہ من ترا کپن و دپن کناں۔ فقیر ءَ گریت و ایسکارگے جتے و گوشتے کہ انو سک سردیں، منی جسم بدن بے پچ و پوشاک انت۔ اگاں تو ہمے کپن والا زراں گندے بدیئے، وہدے من مرتاں، گڑا منا وشدرو وشنام بات ئے، شرمندیں گوشداروکاں، ہر جاہ ہر کجا ات، وشیں زند بگوازین ات۔ ما، مئے چاگرد گوں نشہ ءَ انچو ہمگرنچ بوتا کہ ما عجب حیران ایں کہ مئے نشہی یک سلگتیں و سلکاری ءِ آماچاں۔ من ہمے سرپد باں کہ نشہ یک سلیں نادراہی یے و پدا اے گوں ہما نادراہیاں ہوار انت کہ ایشی ءِ ہچ علاج نیست انت۔ نشہ چہ ایڈز و شومک ءِ ریش ءَ گنتر انت، پرچہ کہ اگاں ایڈز ءِ یا شومک شومک ءِ نادراہی مردمار کہ بگریت، گڑا آ مردم ہمے سرپد بیت کہ منی روچ توام انت، آ وتی زندگی ءِ روچاں چپکائی حساب کنت۔ اور خدا را، اور ربا بہ منّے، ربا بچارے، چہ اے نشہ ءَ، اے سلگت و سلکاری ءَ وتارا بہ پہازے۔ بلے بل آئی ءَ بگر ایشی ءَ کہ مئے بنگپ و سرحال آ نہ ایں، مئے بنگپ و سرحال صدقہ ایں، مدد ایں، کمک ایں۔ نوں چوش کہ زمستان ءِ وہد و باریگ اتکگاں، زمستان ءِ وہد و باریگاں بازیں انچیں نیست و نیزگاریں مردم استاں کہ ما نہ تو آہانی مدد و کمک ءَ بکنیں، ما نہ تو آہانی واسطہ چیزے نہ چیزے المی بکنیں۔ یک ٹیلیفونے جوڑگ لوٹی، چارنے بندات ءَ کئے چہ کجا چہ۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، کئے چہ کجا چہ گوما جوڑتگ ئے واجہ؟ انور بلوچ ہیرونک ءَ گپاں سر۔ جی، جی، انور جان، ما ترا وش آتک گوشیں اور اللہ ترا وش و جوڑ و دراہ و سلامت بکن۔ انچو کہ ما یک و دو قصہ جتگا، مولانا رومی ءِ قصہ جتگا، تو ہمے وڑا یک فقیری ءِ قصہ من جتگا۔ جی ہاں۔ جی، جی، بگوش تو چے گوشگ لوٹے اے بابتا کہ مدد و کمک یکے دومی ءِ کارے آہگ تو چون ایشاں گندے؟ سر، ہمیشی تو مطلب بنداتی قصہ ایش کہ انسان کدی ہم زندگ کو ناشکر مبی، پرچہ کہ پاکیں رب ءَ ترا ہما نعمت، ہما اعضا ترا داتگاں کہ آہانی قدرا بکن۔ ترا دستیں، پادیں، چمیں، پونزیں، انت اعضا داتا، ایشانی قدرا بکن، ایشاں کارمرز کن، زندگ کو یک کامیاب انسانے جوڑ بوت کنے، پرچہ کہ خدا ءِ داتگیں نعمتاں تو قدرا نہ کنے، گڑا باندا روچ کہ حساب کتاب روچ بو، پاکیں رب ترا وتی ہر اعضا حساب گیت، تو ہر روچا گڑا جواب تئی کرا پش نہ کپی سر۔ جی، بالکل، بالکل صحیح گوشے۔ کہ پدا مدد و کمک، مطلب مدد و کمک انسان ءِ شتریں، تو بگو انسانیت ءِ شتریں زیور ہمیش انت کہ تئی توکا یک انچیں جذبہ بہ بیت، تئی توکا یک انچیں ہمتے بہ بیت کہ تو دومی ءِ مدد و کمکا بکنے۔ جی، جی۔ یک لالچے بیت۔ جی۔ او مدد و کمک ءِ توکا لالچ، پرچہ کہ لالچ کہ بو گڑا مدد و کمک بے معنی بیت۔ او زند ءِ تو کوشش بکن کہ ہر انسان تئی وسا کہ ہرچی بیت، دومی انسان ءِ مدد و کمکا بکن۔ جی، ٹھیک ہے۔ زند ءِ تو وتی دل ءِ تو چشیں لالچی یک چیزے مدار کہ مطلب ایشی رواج پد من برسی۔ جی، جی، ٹھیک ہے۔ باز وشیں گپ تو جت، بلے ما شمارا دو مردم انو۔ انور جان، تو چون سرپد بوتے؟ ما دو مردم انو یا موشکپ عبدالرشید جندر آواز پیدا کتو۔ توکا نا، اے مئے دگہ کولیگز یا داؤد جوہر، مرچی آئی ءِ ٹریفک پولیس ءَ آئی ءِ شناختی کارڈ زتا۔ شناختی کارڈ؟ ہاں۔ پدا گوشی گار ایں۔ انو منا فون آئیں کہ تو ٹریفک پولیس والا را فون بجاں کہ منی شناختی کارڈ، بغیر شناختی کارڈ ءَ منا تر و گرد ءَ مشکلات بیتیں۔ جی۔ نہ، نہ، بالکل ما گپے جنیں۔ اور ما آئی ءَ بھی گوشگا تو شر من فون کنیں، بلے ما آئی ءَ اے باور نہ کنائینت کہ ما ادا مراگش کنگا ہاں، بلے آ ہم منی گپ ءَ پوہ سرپد بوت تو آئی گپ ءَ سرپد نیت کہ ایشی ءِ مراگش بوگا ایں، ٹیم ءَ لائیو پروگرام بوگا ایں۔ اور انچو کہ ما یہ جستے کتگا کہ یک رومالے ءِ چار کون ہاں، او دو کونا کٹ بکن چون تو بچی؟ چو کنے وقت نماسگ مارنو پسائنے۔ نہ، ہمے گڑا پسگ وشی نا۔ ایشی گڑا سر ایشی کہ چار کونا تو کہ دو کونا، یہ کونا چنے، ادا دو کونا بچی، آئی چنے دو کونا بچی، دو کونا ساری پر باید شش بہ باں۔ تو شے باید شش بہ باں، چار۔ نے بارے ہمینچو کہیں نا۔ آگے گوں ما ہمراہداری کنگے لک منت۔ مہربانی، سلامت بات سر۔ وش دل بات جگر۔ مئے واجہ گوشے شش کونا بچی، نو شما گوشے کہ چونت بچی بارے، نو چارے کہ چنچو بچی یا چنچو نہ بچی۔ مجیب نادل نمبر ہردیں کہ من گنداں، من انچو دل پٹ باں، دل ترک باں، بارے چیا۔ السلام علیکم۔ تو وامدار ئے؟ وامدار واو۔ سیلا برو بل کپ کپارا۔ بیا رویں سیلا۔ بیا رویں سیلا بل کپ کپارا۔ خالد ہمے سوت است نا۔ سیلا کم کے بارے بگوشی خیر جان باکری ہے۔ بیا رویں سیلا بل کپ کپارا، بیتگ ہور سک وشیں ندارا، شانتل ء نال و کوکو کپوتاں، شملی ء کوہ ء پشت ء ڈگارا۔ ادا است۔ امجد رحیم ء پربندہ۔ امجد رحیم و شیطوں پہ نشتا، شملی ء پشت ء کوہ ء ڈگار گڑا آئی ء دیستا اناں۔ جی سر، 7 سال ء کہ دریچکے بزاں کہ وہد بی گلے ہمے کہ دریچکے کئے 7 سال ء کئے ہمدا مئے بازار ء ہمدا شکار کنت، ہمدا چیزے شپا ہمے دیوان مجلس ء ہمیشکا یا مئے علاقہ ء واسطہ ء شاید بستہ۔ جی، اے نیست، بلے ما ترا دگری یا المی ء اشکنائینیں، بلے اے پربند ء ما پہلی لوٹیں کہ انگت تک مئے اسٹوڈیو ء نیستیں، ما جہد کنیں کہ ایشی ء را بیاریں۔ ما مزنیں جہدے کت، بلے تئی فون ہم پیسر اتک ء تئی فرمائش ہم ہمیشہ، بلے تئی فرمائش ہم پیلہ و سرجم نہ بوت۔ پہلی معذرت، معافی لوٹ۔ انچو کہ ما دو قصہ گوشتگ، اے قصہ آں چہ تو چے اخذ کت و تو چے گوشگ لوٹے؟ جی سر، گوشاں کہ حضرت موسی وہدے روگ بی کوہ طور ء، یک مردے راہ ء سرے نندی، گوشی کہ تو اللہ تبارک تعالی ء بگوش کہ منی ہرچ رزق و روزی کہ تو بخش من کتا، یا من یک جاگہ بدے، من یک روچے سیر آوراں، پرچہ کہ من چہ کہ عمر ء رستگاں، من سیر لاپ نہ بیتگاں۔ گڑا حضرت موسی اشی عرض ء با اللہ تبارک تعالی ء کرا، گڑا اشی شریں ترا یک روچے من دیانی۔ اے مرد ءَ یک روچے یک جاگہ وتی رزق روزی رسی، اے اڈ کنت و برابر کنت، سجہیں بازار مردماں دعوت دا، ءُ غریبیں مردماں وارینی گوں۔ دگہ دوریا چہ پد پدا حضرت موسی ہمے راہ ءَ گوزگ بی، گندے ہمے مرد ءَ بان بلڈنگ درست بستہ، ایشی لوگ ءَ باریں چنچو مردم اتکا ورگ ورگیں۔ حضرت موسی رو اللہ تبارک تعالی ءَ گوں عرض کن، اے اللہ کہ تو منا گوشتگ ایشی روزیگا من دیاں یا روچے، اے مرچی اے حالا سریں۔ اللہ ءَ گوشی منا کہ دا منی دینگو، آئی ءَ منا ما کہ رزق روزیگ داتا، آئی ءَ تہنا وارت نہ وارتگاں، سجہیں غریب دعوت داتگاں، آہاں داتگی گوں، من ظاہریں وتارا وامدار نہ کناں، آئی ءَ گیشا چہ گیش دیاں۔ جی۔ اے گپ ءِ مقصد اش کہ کسے اللہ ءِ شکر ءَ گیا، اے رزق روزیگ بڑی، غریبانی حیال ءَ کپی، چوش کہ مئے ہست و ہزگاریں مردم ہستاں، سیٹھ و سیریں مردم، آ روچ پہ روچ سیرتر بیانا، غریب غریب تر بیانا۔ اے گپ ءِ مقصد اش کہ صدقہ و خیرات و زکات اے چیز اگہ بہ بنت، ماحول دگہ ہم مردم چاگردے ہستاں، آ ہم چہ غریبی حالتا چہ رکن، کم سے کم آ بہتر بہ، بہترین نیمگا شت کناں۔ اگہ نہ ما وتی دستاں مچ کنیں و کنجوسکی راہ اختیار کنیں، گڑا مئے وتی واسطہ ہم خرابی ہے، مئے چاگرد واسطہ ہم یک خرابی پیدا بی۔ جی، بالکل صحیح گوشگ ئے۔ باز وشی بوت مجیب نادل کہ تو اے بارہ گپ جت۔ جست ءِ راستیں پسہ تئی کہ راستیں اناں؟ جی سر، اے جست تو کتا گوشگاں پہ اشکنگا سک ارزانے، بلے ایشی جواب منی بزاں کہ کاپی ءَ درآیگا نہیں۔ اچھا، تئی کاپی ءَ درآیگا نہ۔ آہگی گوں ما ہمراہداری کنگے لک منت وار کہ تو اتکے گوں ما جڑت ئے، وتی ہیالداری ءَ بکن، وتی چاگرد ءِ ہیالداری ءَ بکن۔ سر، اگاں آ شعر در نہ گڑا نذیر ناز شعرے مرچی پلے کن۔ نذیر ناز ءَ پٹیں، نذیر ناز یا گشندہ ئے نذیر ناز۔ کجام ایں نذیر ناز ءِ پربند؟ نذیر ناز ءِ ہرچ یک پربندے شمئے کرا درکئیگ مبارک قاضی ءِ بہ بی بہتریں، اگر در نئے گڑا ہرچی بہ بی۔ ٹھیک ایں، ٹھیک ایں، ٹھیک ایں۔ پٹ ءُ پول کناں تئی گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ آہگی گوں ما ہمراہداری کنگ ءِ لک منت وار۔ دگہ یک ٹیلیفونے گوں ما جڑتگ ات، بلے پدا سست ءُ جدا بوت۔ شما کہ ٹیلیفون کنے کمکے یا کہ برداشت بکنے، اگر برداشت کت نہ کنے گڑا ٹیلیفون ءَ کٹ مہ کنے، کمکے برداشت لوٹی۔ جی، یک دگہ ٹیلیفونے ہمار گیجیں۔ جی، کئے چہ کجا چہ گوں ما جڑتگ ئے؟ مئے ٹیلیفون ہم نہ لگنتیں۔ نوں ایشی ءِ بنکی سوب چے بوت کت کن؟ یقیناً نیٹورکانی مسئلہ بوت کت کن۔ یک ٹیلیفونے نہ بلکہ دو ٹیلیفون پجی ہم گپتا۔ چارن کئے چہ کجا چہ، اولی سرا پی ٹی سی لینڈ لائن والا چاریں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، کئے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگ ءَ؟ شوکت حسن بلیدئی۔ شوکت حسن بلیدئی۔ شوکت حسن، چونیں بلیدہ؟ بلیدہ سر جی، وشیں بلے ما۔ اچھا، تو بلیدئی ئے، بلے تو نشتگ ئے تربت ءَ۔ اے بلیدئی ٹک ءُ بولکی اگاں نہ جاگہے؟ گنہ چاہ۔ جی؟ گنہ۔ گنہ چاہی کور۔ بلیدہ ءَ گنہ چاہی کور گوشاں۔ اناں سر جی، گنہ۔ گنہ جپتہ بلیدہ ایں۔ اناں تربت ءَ۔ تربت ءَ تو گنہ جپتہ ئے۔ انڈیکیشن مدے، من ترا چو جست نہ، من ترا شم بلیدہ ئے، بلیدہ یک ذات ءُ بولکی اگہ چیے تو منی گپ پوہ سرپد نہ بوتے۔ بلے ما ترا وشات گوشیں وتی جند ءِ دیوان ءَ۔ جی، بگوش چی گوشگ لوٹے؟ ما سر جی گانا۔ گانا جنگ ءِ من ترا اجازت داتش جگر۔ بجن بگوش۔ تو وتی بو پنو ویران کو، مارا نادراہ تئی زہیران کو، مارا نادراہ تئی زہیران کو، تو وتی بو پنو ویران کو۔ واہ یار، واہ یار۔ پہ وتی سینگا کنے بولان، کنے بولان، تو وتی مہرگاں چو ویران کو، تو وتی مہرگاں چو ویران کو، مارا نادراہ تئی زہیران کو۔ ای بلال باتی مبارک بات، مبارک بات، دعائے نیکیں ترا فقیرا۔ واہ، واہ۔ سلامت باتے، وشدل باتے، مدام بیا۔ من انچو میں تباں وشنود بیگاں۔ چہ بلیدہ ءَ چہ بلیدی نہ بلکہ کیچا چہ بلیدی حسن کہ گوں ما ہمراہداری کنگا ات، ماشاءاللہ باز زیبداریں و باز براہداریں و ڈولداریں یک آوازے مالک واہند، مئے تب وشنود کتا، یقیناً شمئے ہم تب وشنود بوتا۔ یک ٹیلیفونے ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان تو وش جوڑ ئے، طبیعت وشیں؟ ما رحیم مراز پروش چہ بلنے گڑا۔ جی، جی، رحیم جان، ما ترا وشات گوشیں، انچو کہ ما دو قصہ آورتگا، قصہ چی شما چی اخذ کو تو چون کنگی ہیں؟ منت وار سر، باز زیبائیں قصہ آں، تو باز سرحالانی سرا وش وشیں سرحال کارے و گپ تران کنے، مارا سرپدی دے۔ چون اگو بچارے مدد کمک و ہر کسی واسطہ المی ایں۔ و اے سرزمین سرا کہ اللہ پاکا اے انسان کہ پیدا کتگاں، دراہ یک نباں، دراہ سیر لاپ نباں۔ و باید ایشانی توکا ہما غریب طبقہ ئیں مردم کہ استاں، آ کہ لاچاراں، تنگ دستاں، غریباں، چورایاں، بزگراں، ہما کہ سیر لاپیں مردم استاں کہ آ گیشا چہ گیش اے وڑیں مردمانی مدد و کمکا بکناں۔ جی۔ بلے مرچیگیں دور توکا ما گندگا ایں کہ یک مردمے کہ یک مثال حیراتے کاں، یک زرے کہ مردمے ءَ دیگی بہ بی، گڑا ہما مردماں دنتے کہ آ گوشی کہ آ مردم منی ناما بگی، پہ نام آ مردما داتے، گڑا اے وڑیں چیزا را ثواب مانے، چہ چاہے ہر کس بہ بی۔ جی۔ ثواب ہما چیزا ما کہ یک نیزگاریں مردمے کہ یک لوگی توکا نشتا، بلکہ آئی شپ کئے، آئی شام نئے، بلکہ آئی پت بیماریں، آئی مات بیماریں، آ کار و روزگاری آ چی کپتا، تنگ دستیں، آئی کرا تو روئے، 1000 کلدار شہارے، 500 کلدار شہارے، یا گونی آرت بارے دیئے، کیلو شکر آئی برے دیئے، گڑا اللہ پاک تئی ہمے چیزانی توکا چنچو برکت مان کا، تو سیرا چہ سیرتر بئے۔ بلے مرچیگیں دور توکا ما گندگا ایں، مئے وتی چاگردانی توکا غریب طبقہ ئیں مردم مچیں، لاچار غریبیں مردم مچیں، آ پہ کلداری آ مرگاں، پہ چنڈے نان آ ورگاں، بلے وقتے کہ زکات باں، عیدانی ٹیم بی، گڑا مردم تعریف کناں کہ مرچی من وتی اے سال زکات پلانا مردما داتاں۔ جی۔ تو یک مردمے کہ پیسہ دیئے گڑا پرچہ پشت تعریف کنے؟ ہما مردما تو تعریف بکن بدیئے کہ یک غریب مردمے داتگاں، گڑا کاتی شکر ادا کن، اللہ پاک کرا دستاں برزات کن، تئی واسطہ نیک دعائی لوٹی۔ آ مردم کہ وت سیر و آبادیں، گاڑیاں سواریں، شریں لوگانی توکا ایں، آ تئی زرانی حاجت آئی ءَ نیست، بلے تو پہ وتی نام واسطہ کہ یک مردمے، آئی لوگ بانک، آئی لوگ چک، آئی لوگ مثال برات، آئی لوگ گوار، منی تعریفا بکناں و منا ستا بکناں کہ پلانا مردماں مرچی وتی 40 حق و 10 حق مارا داتگاں۔ گڑا اے چیزانی دئیگا ترا ہچ ثواب نرسی، تئی اینو کہ سال کٹ مفتا روگیں۔ و اگاں اے چیزا تو یک غریبیں مردمے ءَ بدیئے، چورے ءَ بدیئے، جنوزامے ءَ بدیئے، بزگرے ءَ بدیئے، لنگڑے ءَ بدیئے، گڑا اللہ پاک تئی عرضا ہما دمانا گوشداری، تو ترا سیرا چہ سیرتر کن، ترا کسی چمدار، کسی محتاج نہ کن۔ جی۔ بلے ما اے وڑا کت نہ کنیں، ما ہما مردما دینیں کہ ما مارا تعریفا بکن تو ما نام لوٹیں، پہ نام لوٹگا اللہ پاک کسا نہ دا۔ جی، بہرحال، باز جوانیں گپ اتاں۔ یقیناً ما حج ءِ سرا حج کنگا ایں، بلے مئے کشیں ہمساہگ نادراہ انت، بیمار انت، تو آئی ءَ را گولی ءِ زر نیست انت۔ اے وڑیں خیال مارا گور نہ انت۔ صحیح گوشگا، باز وشی بوت کہ آہگے اور وتی دریں دانکانی درشان کنگے۔ جست ءِ پسہ ءَ زانے اناں؟ جی نہ سر، جست ءِ پسہ ءَ من نہ زاناں، بلے چونکہ یک سنگتے وشگوتی یک سوتے گوشگایا شوکت حسن کہ آ چونایا بلیدہ نندوکے، مرچی باندا کیچ گنہ آبادے، ماشاءاللہ آئی ءَ ہرچ مراگش ءَ کئے چونایا وشگوتی ءَ سوت جاں، مارا سک باز وشی بی، آئی توار ءِ توکا درد مان۔ و بایدے کہ شوکت حسن ہرچ ٹیم ءَ ریڈیو پاکستان ءَ گوں ہمگرنچی بہ بیت، وتی ہیالانی درانگازی ءَ بکن، تاکہ آئی ءِ توکا ہما علم اضافہ بہ بی، آ گیشا چہ گیش و گشندہی پڑا وتی گاماں ایر بکن و من نیمگا چہ کلیں برات گوہاراں پر مہریں سلام سر بات، سلامت بات ئے۔ جی، وش و وشدل و وشنام بات ئے۔ جی، یقیناً باز وشیں آوازے ات شوکت حسن بلیدئی ءِ۔ و ما نوں یک شمئے تبانی وشنود کنگا یک سوتے نیمگا رویں و سوتا شمئے گوشانی ندر کنیں و پدا کائیں شمئے ٹیلیفونا ہوار گیجیں۔ جی، دلگوش کنیں وشیں زیبداریں پربنداں۔ سر جناما جبینا آس روکیں بنگراما۔ تو گمیگ باں، تو زانے وڑا عشقا تئی سچاں۔ گم دلے پلا ہملیں مہکجانی ایر بنت۔ عمرے ءَ داں ٹپ کارچیں دیدگانی ایر بنت۔ تو منی یاتاں کپے، نندے و جیڑے ایوکا۔ من نباں امروز دمکاں مئے نشانی ایر بنت۔ کاروان جنزان دیما منزلے بیگار بنت۔ رنگ روزردیں مجاں دوریں دگانی ایر بنت۔ شپ گوزیت بامے سبا استالیں سرجاہے سرا۔ تاب مہلب مینتگیں تئی مہپرانی ایر بنت۔ یک ٹیلیفونے گوما جڑگ لوٹیت، ما شمارا دو پربند اشکنائینت، یکے نذیر ناز ءِ پربند ات و دومی کہ پیسرا کہ بوتگ ات، گڑا آ ہم یک باز جوانیں پربندے ات، من نزاناں کئے ات، بلے باز وش گوشگا ات کہ منا دوست بو، و یقیناً شمارا ہم دوست بوتا۔ چاریں کہ چہ کجا چی گوما ہمراہداری کنت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی، چی گوشگ لوٹے؟ واجہ محمود بہار، بسولی سنٹ اورماڑہ چہ گپتاں۔ جی جی، محمود بہار، بسولی سنٹ اورماڑہ کہ دیراں پد تو اتکگے دیواناں بہر زورگا ئے۔ چونے، تیاب ءَ، دریا ءَ، اگہ نہ دگہ نیمگے؟ تیاب دپا اوشتاتگوں۔ چونیں تیاب، جلوہ دیگا ئے؟ اچو مرچی موسم وشیں، زیبداریں۔ تیاب ءَ دریا ءَ لانچ یکتر ترا دریا ءِ توکا ظاہراں۔ نوں دریا ءَ روگ ءُ آہگ ءِ سرا چشیں پابندی تہ نیست ایں؟ نہ، مئے علاقہ پابندی نیست ایں۔ کجا پابندی است ایں؟ یعنی مئے علاقہ پابندی نیست ایں۔ یعنی شما روئے ءُ کائے۔ شما انوں چونیں ماہیگے وہدے؟ انوں ماہی گراں، یک ماہی را گوشیں چندی۔ چندی ءَ گراں، مدگ ءَ گراں۔ من ترا جستے کناں، دنیا ءِ امیر ترین ماہیگ کجام ایں؟ چے؟ دنیا ءِ امیر ترین، سیر ترین ماہیگ کجام ایں؟ ایشی ءَ من ترا چو گوشت نہ کنی۔ سہرے ماہیگ۔ ماہی ءِ امیر ترین کجام؟ سہرے ماہیگ ایں، گولڈ فش۔ آئی نام ایں گولڈ فش۔ Gold fish. ہاں، سہرے، سہرے۔ آ ماہیگ پورا سہرے۔ آئی گوشن سہرے ماہیگ۔ ہاں، گڑا مئے علاقہ نیست ایں۔ دریا ہو۔ اچھا، تو منا یہ جست کو، منا دگہ حیال یاد آتے ہیں۔ ہاں۔ اچھا، گوشدار کنا بگو، دنیا ءِ توکا مستریں جناور چے ایں؟ دنیا ءِ توکا مستریں جناور کجام ایں؟ ہاں۔ ڈائنوسار نہ بوتا؟ ہاں، بلوچی ءِ نام ءَ گوشگ لوٹی من جست ءِ جواب ءَ۔ ہاں۔ بلوچی ءَ گوشے، بلوچی ءَ چے گوشارا؟ پیل نہ ایں، پیل؟ نہ، نہ، پیل تو ہشکی ءَ گیا، دریا ءِ توکا ایں۔ اچھا، دریا، ویل مچھلی۔ ہاں، بلے وت گوشے نہ گڑا۔ نہ، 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 تئی سوال ایریں، تئی سوال ایریں، مار کار نے۔ منا پدا پلے پشت گوشے گو نا۔ چوش مکن نا، اے زمانگ ءِ محبوبہ۔ ہاں، منا پلے پشت پدا بیا، منا بگوشی گو۔ شریں؟ محمود۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے، منی واجہ۔ باز وشی گو۔ چون شما ریڈیو تربت ءَ چون گندگا ئے؟ چون اشکنگا ئے؟ مروچی تئی جند ءِ آواز کمے صاف نہ ایں، چہ جہل ایں، ساری ءَ جلیل صاحب ءِ وج برز ءَ زیبدار ءَ۔ جی۔ کمے چہ جہل آئیگا ایں۔ منی آواز جہل آئیگا ایں، تو منا ٹٹ ءُ دامگانی سرا گڑا گوش بدار۔ ہاں۔ ٹٹ ءُ دامگانی سرا منا گوش بدار۔ ہاں۔ جی ہاں، اللہ کی منت۔ ساری ءَ جاگہ ہم تو گوش داشتا، ساری ہم ہمے پروگرام ہم تو گوش داشتا۔ جی، جی۔ جی، جی۔ ریڈیو چہ آواز تے کم نے جہل ترے چہ۔ جی ہاں، جی ہاں۔ بہرحال، ما برزتری کت نہ کنیں کہ مئے ریکارڈنگ سسٹم لگتا، پدا آ خراب بی۔ ہاں، نودزی ءَ را بگو نا، برزتر کنوکیں تے۔ آ، برز، پذیر کریم نودزی ءَ گوں ما دزبندی کناں کہ آ پینل آپریٹر ایں، آ ہمودا چہ اگاں کمکے ماڈولیشن ءَ بڑائینی، گڑا مئے آواز صاف ءُ سلہی ءَ شمئے گوشانی ندر بی۔ نوں چون بو، شرتر بو؟ ہاں، شر، شر، مئے ایک تو بولے کم چو جہل ایں۔ کمکے چو جہل ایں۔ چون جہل ایں؟ اچھا، چو آواز کمے جہل ایں نا، آواز جہلی ایں، بلوچی ءَ جہلی ءَ را جہل گوشاں۔ جہلی ءَ جہل گوشاں، بالکل بلوچی ءَ۔ اللہ کی منت وار محمود بہار۔ سلام ایں، اگر دعائے، دعائے نہ، بد دعا نہ، نیک دعا۔ ہاں، تو سلام ءُ درائیں گوشداروکاں بدے، ہر کس کہ اشکنگا ایں۔ جی، بلے جی۔ تو سبزل یک کونیں شعرے شنگ کرت نہ کنے؟ بلے، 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 بلے۔ شیشم ءِ تحت گوں توارا۔ کجام ایں، کجام ایں؟ سبزلے؟ گل شیشم ءِ تحت گوں توارا۔ کمکے باریں بگوشی گل ءِ شیشم ءِ؟ ہاں، گوشگ ءَ وتی نزانی چو پیریں مردمے و چو وش گوشی مش گوشی نزانی۔ انچو، انچو، مقصد طرز۔ شیشم ءِ تحت ءَ۔ مشہور ہے یا نہیں؟ چو سبزل، چو و سبزل ہم پیر بوتا، آئی ءَ سوت گوشتا، لجی نہ بوتا۔ ہاں۔ شمارا چیا لجی کائے؟ تئی گٹ؟ اچھا، گلا خراب۔ باریں مصرعانی بگوش، من نہ سمجھگا نے۔ گل ءِ شیشم ءِ؟ تحت گوں تواراں، بدنام کتا گل گوں دست گواراں۔ سبزل ءِ ما دگہ یکے ترا اشکنائینے۔ دگہ یک سوتے اشکنائینے۔ دگہ یک اشکنائے، دگہ یک اشکنائے۔ برز۔ فرمائش اشکنائے۔ تئی فرمائش مرچی ادا نیست ایں، اگاں بوت گڑا ما آئی ءَ را دگہ روچے ترا اشکنائینیں، بلے اے نیست ایں۔ ہاں، پرواہ نہیں، گڑا وتی فرمائش بکن۔ جی، ٹھیک ہے۔ جی، جی، ٹھیک ہے۔ لک منتوار تئی تب ءَ کسے وشنود کنگ ءِ واسطہ سبزل سامگی ءَ را، سبزل سامگی ءِ اے وشیں زیبداریں پربندے من جہدا کنیں کہ برزیں چنالے، برزیں چنالا توتی مانے۔ یقیناً برزیں چنالا و توتی و مان بی۔ نوں برزیں چنالا توتی چو مانے، سبزل سامگی گوں وتی وشیں و زیبداریں آوازا شمارا اے ڈولا گوشیت۔ برزیں چنالا۔ وش اتکے گلیں ہمراہ، مراگش برمش ءِ تہا یک رندے پدا ما وتی کلیں گلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکیں منتواراں کہ آہانی کلوہ ہم اتکگاں، نوں وہد بوتہ شلو کلوہانی وانگ ءِ، او ما نوں ہچ وڑیں ٹیلیفون ہوار نہ گیجیں۔ پہلی چہ شما چہ جہد بکنیت کہ مارا ٹیلیفون بکنیت، شمئے کلوہانی وہد اتکا و کلوہاں چہ پیسر پیسر ما جستے راستے پسہ دیئے کوشش کنیں، بلکنا جستے راستے پسہ وا انور ہیرونکی ءَ داتگ ات۔ پرچہ کہ یک رومالے کہ آئی ءِ چار کونا بنتیں، چاریں کنجاں چہ دو کنج تو کہ چن ات، چو ظاہر ہے تو کوناں چنگ ءَ ئے، گڑا اے پدا ہمے یکیں کونا دو بی، دو جوڑ بی۔ نو دو کونا کہ تو چن ئے، گڑا اے بوتن چار، چار و دو پیسرا ہستیں شش و باں۔ اے ڈیفائن بھی کتگا اور گڑا اے واسطہ خاصیں انعام مدین چاپیں اور مئے کرا دگہ ہچی نیست کہ ما آئی ءَ را بدیں اور بہرحال یقیناً مروچی مئے مین آف the match کسے انور ہیرونکی بوتگا۔ اور مئے نوں کائیں کلوہ نیمگے، بندات کلوہ مارا راہی کتا۔ دائمی گلیں گوشداروکے، ریڈیو ءِ دیریگیں گوشداروکے، شمع مسکین۔ گوشی کہ وشی شمئے در ءِ پنڈوک بہ باتاں و شمئے جہد ستا کرزنت کہ نوں مئے پلیں ریڈیو ءِ توار دگنیا ءِ کنڈ کنڈ ءَ تالان بیت۔ باز وشی بوگا ایں کہ پیشی دور و نوبت دوبر اتکگاں۔ شمئے وشیں گپ و گال ہر کسی دلاں تاہیر دینت۔ باز وشی بوگا ایں کہ نوں ہر وہد، ہر ساہت مردم ریڈیو ءَ گوش داشت کنت۔ بزاں شما کہ توار یوٹیوب ءَ کتگ و چوش کہ من کراچی ءَ بوتگاں، یک شنبے ءِ مراگش گوش دارگ نہ بوتگ، پرچا کہ راہ ءَ بوتگاں، دومی روچ ءَ یوٹیوب ءَ گوش داشتگ۔ انچو گمان بوتگ کہ ریڈیو منی دیما انت و من گوش دارگا آں۔ بایدیں نوں دراہیں مراگش ہمے وڑ کنگ بہ بنت۔ اگاں آ دمان ءَ گوش دارگ کہ نہ باں، گڑا کمنٹس ءَ چیزے نبشتہ کت کنت۔ و چہ منی نیمگا شمارا، اسٹیشن ڈائریکٹر ءَ را و انجینئراناں لکاں مبارک بادی داتگ۔ تئی لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے و دراج بریں یک پیغامے روانہ کنگے و دیم دیگے ما ہوار کت، یقیناً تو اشکت۔ مرچی منی پرمائشا پلے بکن فرید خارانی ءِ توارا، بلے نوکیں سوتے بہ بی۔ بچا مئے دیوان و چنا فرمائشی و نہ ایں۔ بلے پدا ہم شما فرمائش کنے، نوں وہد اگر بچی تہ پلے بیت، گوشدارگ بیت، گوشانی ندر بیت۔ مہرجان کلانچی اینڈ ساچان السلام علیکم گوشگا ہاں کہ منی گران قدریں برات قدیر واحد مدام شاد و آباد باتے و سلامت باتے گوں راجا ہوار۔ شما ہم شاد و آباد باتے، سلامت باتے گوں راجا۔ بسول سنٹ اورماڑہ چی یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، بہترین واحد، یقین واحد و سلام گوشگا ہاں قدیر واحد، چون ئے تو، تئی دیوان لک ستا کرزی و شاد و گل باتے لالا جی۔ شما ہم شاد و گل باتے۔ ہمے رنگ و ہمے دابا دگہ مئے گلیں گوشداروکے گوشگا کہ سلام سر، من مسکان نور، تئی دیوان باز وشیں و سلامت باتے جی۔ شما ہم سلامت باتے، آہگے گوں ہمراہداری کنگے گوں دل ءِ جہلانکا منتواراں۔ ما گراناز دشتی، جواب سے کونا بچی۔ تو گراناز دشتی اور سے کونا بچی نا شش بوتا۔ آو گیشت۔ دگہ مئے گلیں گوشداروکے مجیب آسکانی ءَ چہ گوشی تئی جست ءِ جواب پدا چار بچی۔ اناں چار نہ بچی جگر، بلکنا شش بچی تیں۔ انچو کہ من گوشتگ ات۔ مہر جان مہر و ملک جان چہ سریکلگا چہ گوشیں کہ سر تئی جست ءِ جواب چار، نہ چار نہ بوتا، شش بوتا۔ و سلام دیگ انت، وعلیکم السلام گوشیں کہ برات تو جوڑ و وش ئے، مدام گل و شاد بات ئے۔ و من گوں اما جان ءَ نشتگاں، تئی پروگرام ءَ گوشدارگا ہاں۔ سلام سر بکن کلیں گوشداروکانا، تئی سلام شتو کلیں گوشداروکانا سر بوتاں۔ بلے گڑا چہ بانک قندیل پوژ ایوکا 2 منٹ پش کپتگاں۔ تو اشی کہ بلوچستان ءِ اولی وزیر تعلیم میر گل خان نصیر بوتا۔ جی بالکل صحیح گوشگ ءَ۔ اور ہمے رنگا مارا عرفان ناز چہ پلیں پنجگور ءَ چہ یاد کنگا پر مہر سلام، وش اتکے گوشگ ءَ۔ عبدالقدیر واحد سر تو چون ئے؟ بالکل تئی سر وش جوڑ برابر ئے۔ اور اللہ ترا سلامت بکنات و آمین۔ قدیر جان مرچی موسم ءِ جستا مکن۔ ناکو گوریچ اتکا۔ جی او ادا ہم ناکو گوریچ و ناشی اتکا۔ وہد و پاس ہم ہلاس بوتا، بلے 1 منٹ منی گاڑی حالا بچتا۔ رگت وڑ بازار چہ کوثر کریم گوشنگا سر تو جوڑ وش ئے۔ شریں انسان ہما انت کہ یکی دومی ءِ مدد و کمک ءَ کننت، بلے مرچی باندا بچارے اگاں کستی مدد کنگ نہ